بسم الله الرحمن الرحیم. سلام به کانال تمام دوستان و السلام علیکم. جناب منجی پانی لگی ہے، چنگی ہو گئی ہے، انہوں نے کوئی یہ آئے سپر تے انہیں ٹھہر کے ذرا پکڑنا، 86 تے بڑے ہیں نسریاں نے. ਪਾਣੀ ਥੋੜ੍ਹਾ ਨਾ ਸਾਡੇ ਬਿਲਕੁਲ ਬਿਮਾਰੀ ਦੀ ਸਪਰੇ ਕਰਨੀ ਹੈ ਜੀ. ਵਿੱਚ ਵਿੱਚ ਕੋਈ ਨਿਸਰਦੀ ਹੈ ਫਲ 'ਤੇ ਆਉਂਦੀ ਹੈ ਜੀ.